۾ هڪ ٻرندڙ مسئلو هلي رهيو آهي، سنڌو درياء مان ڪئنال ڪڍيا پيا وڃن پر اسان پنهنجي ساٿين سان گڏ پنهنجي ٽيم سان گڏ ڀرپور احتجاج ڪنداسين ۽ توهان کي اسان پنهنجو پاڻي بلڪل به نه ڏينداسين. هڪ شاعر چيو آهي ته اڀ مان ڪو به نه اچڻو آهي، تون مان سنڌ بچائينداسين. اڀ مان ڪو به نه اچڻو آهي، تون مان سنڌ بچائينداسين. سنڌو پاڻي سنڌ مڇي آ، پاڻي بن مڇي ڪيئن جيئندي؟ ڦٿڪي ڦٿڪي هنج به مرندا، هرڻي واري کي ڪيئن پيئندي؟ ان جي چادر اوڍڻ کان پوء ساهي سڃ پرائينداسين. اڀ مان ڪو به نه اچڻو آهي، تون مان سنڌ بچائينداسين. ويدن کان اڳ گوتم کان اڳ، ويدن کان اڳ گوتم کان اڳ، جڳ ۾ پاڻ هئاسين ٻيئي. ڌرتي تي کيڏياسين گڏجي، پاڻي منجهه پلياسين ٻيئي. ڌرتي روز وڃي ٿي رسندي، پاڻي ڪيئن پرچائينداسين؟ اڀ مان ڪو به نه اچڻو آهي، تون مان سنڌ بچائينداسين. ڪو ته لٽي ويو، ڪو ته لٽي ويو، ڪو ته لٽي ويو ڀاڳ ستارا. ڪو ته لٽي ويو ڀاڳ ستارا روڙي ڪنهن ڪتين جي دنيا. پاڻياريء جا نيڻ سڪي ويا چولي منجهه چتين جي دنيا. چپ سان هانء نه سگهجي سگهندا. چپ سان هانء نه سگهجي سگهندا. گڏجي سڀ گونجارينداسين. اڀ مان ڪو به نه اچڻو آهي. تون مان سنڌ بچائينداسين.